السلام علیکم، میں ہاں سعید خان، تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل مٹھو ٹی وی۔ تے دوستو، ایں ٹائم میں اپݨے ہک دوست کول ڳیا، او گݙی ٹریکٹر ٹرالی چلیندے تے او اتھاؤں گھن تے آیا ودے تے ٹرالا لوڈ کریندے پئن۔ تساں ساݙے نال رہسو، ساݙے چینل کوں سبسکرائب کریسو، ساݙی ویڈیو پوری ݙیکھسو، ساݙی حوصلہ افزائی کریسو تے تساں ساݙے نال نال رہسو۔ اساں ٹریکٹر ٹرالی لݙیندی پئی تے تہاکوں لکڑ لوڈ تھیندی ہوئی ݙکھیسوں تے تساں ہݨ نال نال رہسو۔ چلو ہا ہا چاویں نا ول جے لچھی کیسے۔ اے دوستو ݙیہدے پئے وے، ایکوں آہدے ہیں اساں ݙنڈا لکڑ۔ سرائیکی زبان ہے، جے موٹی لکڑ کائنی ہے، چھوٹی لکڑ ہے۔ اے کھنڈی پئی ہے، ݙیکھسو ایویں چار چفیرے، جے تک دید ویندی ہے کٹائی تھئی پئی ہے۔ تے اے دوست ساݙے ݙیکھو چائی آنن تے اتے ٹرالا لݙی آنن۔ واہ بھائی واہ۔ اے کافی سارا جنگل ہے، ایندی کٹائی کیتی نے، کٹائی کر تے ہݨ اے لکڑ لݙیندے کھڑن، لݙ تے روزانہ سویرے آنن، شام کوں لݙ تے ٹرالا چلے ویندن۔ ہاں، ایکوں جلے سٹارٹ کریسی گݙی ول ݙکھینے نا، ہکی جا تھوڑا لݙیسی، اڳاں گھن نہ ویسی، نہیں گھن ویندا۔ ہاں۔ باقی دوستو ݙیکھو، اے کم کریندے پئن۔ اوں پاسے ݙوجھی سائیڈ تے کٹائی وی تھیندی پئی ہے، اساں اوندی ویڈیو تہاکوں بݨا تے ݙکھیسوں، لیکن اے ٹرالے تے لݙیندے پئن، اے لوڈنگ ݙیکھسو، لکڑ کافی تلے ایویں ݙیکھسو کھنڈی پئی ہے، بندے چیندے ودن تے اتے تکھے تکھے لݙی آندن۔ اے ݙیکھسو۔ چل بھئی استاد آہدن گݙی اڳاں کر والا ہے۔ اے ہے سئیں ساݙا استاد، ہݨ ٹریکٹر دے نزدیک ویندا پئے تے گݙی چھک تے اڳاں کھڑیسی۔ فل ٹرالا تاں حالی نہیں تھیا، لیکن چلو بھائی گݙی او آہدن تھوڑی جئی اڳاں کر ݙو، اتھوں کرے ہݨ لکڑ ختم تھی ڳئی، تھوڑا اڳاں نزدیک تھی ویسی۔ اے سئیں چھوٹا میسی، گݙی سٹارٹ تھی ڳئی ہے، ہݨ چھکیندا پئے۔ واہ بھائی واہ۔ واہ بھائی واہ۔ آہدن اڳاں ونڄݨ ݙو، استاد جی۔ اے ہݨ تھوڑی جئی اڳاں کر تے گݙی کھڑیندے پئن، ول انشاءاللہ ول دوبارہ لوڈنگ کریسن۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ دوستو، ݙیہدے پئے وے چھاپے پئن۔ تے اے ویڈیو ہی تقریباً جیڑھا نا ہݨ ساݙی انشاءاللہ پوری تھیوݨ والی ہے۔ ݙیہدے پئے لکڑ۔ او ساݙا استاد گل محمد صاحب ہے سئیں، او ݙیکھو لکا ٻیٹھا ہے، جیڑھا اصل گݙی چلاوݨ والا استاد ہے نا، اے لکا ٻیٹھا ہے۔ ہک دفعہ میں احمد پور شرقیہ گھن ڳیا ہم تے رات دا رل ڳیا ہئی۔ ہک رستہ ہی نہیں لبھدا۔ سردی ہوں طریقہ بہت زیادہ آئی۔ میں وینا گھر۔ جوگی؟ ول پھدے سی نا۔ اچھا۔ چلو، اللہ خیر کریسی۔ ٹھیک ہے دوست۔ جوگی ول نانگ شانگ پھدے سی نا، ول آپاں انشاءاللہ ایندی ویڈیو بݨیسوں۔ اچھا، ایݙے کرین لڳی رہی ہے۔ چلو۔ تے دوستو، ݙیہدے پئے وے، اے ٹرالا تقریباً ہݨے 5 منٹاں دے بھرا لݙ گھنسن تے تلے لکڑ ݙیکھسو کیویں کھنڈی پئی ہے۔ اے گݙی وی ݙیکھسو، اے کنڈیاں دے اُتے چڑھا کھڑے نے، اینکوں کجھ نہیں تھیندا۔ ایندے وچ لوہے دے ٹائر پاتے ہوئے نے، اینکوں کجھ نہیں تھیندا۔ باقی ݙیکھسو سئیں، جتنے تک ویندی ہے، سامݨے کٹائی تھئی ہوئی ہے۔ اوں پاسے لیبر بالکل لکڑ دی کٹائی کریندی ودی ہے۔ تے جنہاں لوگاں ساݙے چینل کوں سبسکرائب نہیں کیتا، او ضرور کریسن۔ تے انشاءاللہ اساں تہاکوں نویاں نویاں ویڈیو بݨا تے ݙکھیسوں۔ تے ہݨ اوں ٹائم تک اساکوں اجازت ݙیسو۔ اللہ حافظ۔